السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دئیں۔ بلے نوارا بندات کنیں چہ ساری، اگاں شما مئے چینل چرے توارا را سبسکرائب نہ کتا، گڑا المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے نوارے ٹائٹلیں استاد شاہ جان داؤدی کہ آئیا وتی ولیم یعنی کہ البم نمبر 75 شنگ و تالان کتگا شانی پروڈکشنا و آئی ناما تئی عاشقاں۔ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام اتاں، استاد ءِ شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوت ایں من تئی عاشقاں، من تئیگاں فرید۔ شاعر بوتا امجد رحیم امجد۔ دگہ یک سوتے دل ءِ ارساں وتی، شاعر بوتا فرید فراق۔ و دگہ یک سوتے من تئی ہوش بو تو منی، شاعر بوتا مومن معراج۔ دگہ یک سوتے بیا دلبر بیا من حیراناں، شاعر بوتا زبیر مختار۔ و دگہ یک سوتے منی دوست تو منارا، شاعر بوتا اکمل شاکر۔ و دگہ یک سوتے ما بلوچیں مانا، شاعر بوتا ناصر بشیر۔ و دگہ یک سوتے سریگا سرا کن وتی مہپراں، شاعر بوتا عبداللہ راہی۔ دگہ یک سوتے تئی ناز و ادا آں من، شاعر بوتا طارق الہی۔ و اشی پیشکش بوتا تاج ریکارڈنگ کمپنی۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا مرچی استاد شاہ جان داؤدی ءِ ولیم نمبر 75 ءِ سرا سرپدی دات کہ آئی ءِ ناما تئی عاشقاں و شنگ و تالان کتگ شانی پروڈکشن ءَ و آ یک محفلی پروگرامی ءَ۔ شمارا اگاں اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا شما المیا مئے چینل چرے توارا سبسکرائب بکنیں، پرچہ کہ شمارا اے وڑیں نوارانی سرا سرپدی مئے چینل توکا رسی۔ و ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں و وشیانی منگیرا باتیں۔